والعلم في سن الشباب أسرع إلى النفس وأقوى تعلقا ولصوقا. قال الحسن البصري رحمه الله: العلم في الصغر كالنقش في الحجر فقوة بقى. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. إنه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. ثم أما بعد، فنبدأ إن شاء الله كتابا جديدا وليس بجديد، يتلمد توقع كتاب إن شاء الله نجمر علن ألا وهو بلوغ المرام للحافظ ابن حجر رحمه الله. كتاب الحافظ ابن حجر للمكتبة الإسلامية بزو كتوبين كبركته أئمات عندنا وناتشو بزو مؤلفاتو تشالوات، ومعظمها في الحديث وعلومه، وحديثنا وحديث زرع بزو تأليفاتو تشالواتشو. كنزا مكاكل إيه አሁን ምን ጀምረው كتاب ነው ይያልን فتح الباري شرح صحيح البخاري የሚባል ቢጤ የሌለው ኪታብ አላቸው። እሱ ብቻ እንጂ ባይኖራቸው ይበቃቸው ነበር ሸረፈ። እና ሰውየው በመጀመሪያ አካባቢ ወደ ሉጋ ነበር መይላቸው። በሉጋ የተወሰነ ተጓዙ በኋላ حبب إليه علم الحديث حديث الله سبحانه وتعالى أصدداቸው فأكب عليه ወደ علم الحديث በጣም ትኩረት ሰጥተው ففتح الله عليه ما لم يفتح على غيره። ይሄ فتح الباري ቢባለው የቡኻሪ ሸርህ ከሳቸው በፊትም ከሳቸው በኋላ እንደሱ አይነት የለም። እና ሌሎችም ክቱቦች አሏቸው። ይሄ ብሉግም የሳቸው ነው ይያልን ነው። ሌላ ስለ ሱሐባ الإصابة في تمييز أسماء الصحابة የሚባል ኪታብ አላቸው። ሌላ أصل الغابة የሚባል አለ። እሱ ጋር አንዳንድ ሰዎች ያመሳሰላሉ። የሳቸው የሚባለው الإصابة في تمييز أسماء الصحابة، ያኛው أصل الغابة في تمييز أسماء الصحابة ከሳቸው በፊት ያለ ሰውዬ ያለፈው ነው። ሌላ ኪታብ على كل ብዙ ክቱቦች አበርክተዋል። التلخيص الحبير تخريج حديث الرافع الكبير ሌሎችም ብዙ አሏቸው። እነ تهذيب التهذيب ሸኻቸውን የሚዚን እንትን ያሉበት የለخصበት ወይም ሐዘቡበት አላቸው። ይሄ ስለ ሐዲስ ከብዙ አሐዲሶች ሰብስበው እዛ አንድ ኪታብ ላይ አርገውልናል። ሰውየው ከ773 እስከ 852 የነበሩ ሰውዬ ናቸው። ስንት ዓመት ቆዩ ማለት ነው? ያለው ከ773 እስከ 852 ከ80 ዓመት በላይ ቆይቻለሁ ይላሉ እሳቸው። ተርጀማ ለነፍሲሂ ስንት ዓመት ቆይቻለሁ ይላሉ እሳቸው። በዱንያ ላይ አንድ 80 ምናምን ዓመት 80 ዓመት አልፎኛል ይላሉ። አሁን ያልኩት እንግዲህ መደረብ ነው። 27 እና 52 ስንት ይሆናል? አልሞላ طيب المهم እንግዲህ ከስር የሚባል ነገር ይኖራል። 773 እና 852 ስንል ከ52 ጨምረው ሊሆን ይችላል። የተወሰኑ ወራቶች አመቱን ነው የተጠቀሰው፣ ወራቶቹ ስላልተጠቀሱ አልሙሂም ወደ 80 ዓመት አካባቢ
ቆይተዋል እዚች ዱንያ ላይ ያንን ሁሉ ለእስልምና ካበረከቱ በኋላ ወደ አኺራ ሄደዋል ስለዚህ عليه ማአኺዙን እንግዲህ ዑለሞች ያው ሸርሑል ፈትሑል ባሪንም ተዕሊቅ ጽፈዋል ሌሎች ኪታቦቻቸውም ላይ አንዳንድ የተጻፉ ተዕሊቃቶች አሉ ወደ ኪታቡ ከመግባታችን በፊት ሽሩሖች አሉ ተከባ ቡሉጉል መራም ማለት መትኑ ነው ምን አለው ያልን ሽሩሖች አሉት የታወቀ ሸርህ ሱቡሉ ሰላም የሚባለው ሸርህ ነው እንግዲህ ለቡሉጉል መራም ታዋቂ ሸርህ ይሄ ሰንዓኒ የመኒ ሰውዬ የሸረሑት ሱቡሉ ሰላም በመባል في مجلدين ማንኛውም ሰው የሚያቀው እሱ ሸርህ አለው ከዛ በኋላ ነው እንግዲህ ሌሎች ሽሩሐቶች በዙ እና ተውዲህ الأحكام ሌሎችም አሉ ያ ሱቡሉ ሰላም የሚባለው ሸርህ ግን ያ شباب مختصر من شرح كبير آخر ሌላ ያው የየመን ሰው የሸረحው ሸርህ البدر التمام شرح بلوغ المرام የሚባል ረጅም ሸርህ አለ ከዛ ምን አርገውት ነው ሰንዓኒ ለخصውት ነው እና እሱም ተጠብዓል ይባላል البدر التمام كتاب ትንሽ ረዘም ይላል የብሉግ المرام ሸርህ ነው ሌሎች አሁንም ሙዓሽሮች የሸረሑት አለ ይባላል ابن عثيمين عليه رحمة الله له شرح على هذا الكتاب وكذلك غيره من العلماء ስለዚህ ኪታቡ አህም ሳሳቢ መሆኑን አኢማዎቻችን በሸርህ መረባረባቸው ይጠቁማል ሌላ الله حسيبه ولا نزكي على الله احد اخلاص እንዳላቸው ሰውየው ይማራል አንድ ሰው አይበል ኪታብ ይተአለፋል ግን ያንዳንድ ሰዎች ኪታብ አይቀርም ያንዳንድ ሰዎች ኪታብስ እንደ ነወዊ እንደዚህ ሰውዬ ያሉ ኪታቦች በማንኛውም ሀገር ሲቀራ ነው የምታገኘው ስለዚህ በኢኽላስ ላይ ይመራል ይላሉ ዑለሞቻችን ወደ ሙቀድማቸው እንገባለን መግቢያ አዘጋጅተውለታል ወደ መግቢያው بسم الله الرحمن الرحيم الحمد لله على نعمه الظاهرة والباطنة ምስጋና ለአላህ ነው አሉ ግልጽ በሆኑ ጸጋዎችና ምስጥር ድብቅ በሆኑም ጸጋዎቹ ላይ ግልጽ የሆኑ ጸጋዎች ስላጎናጸፈን ስለሰጠን ምስጥር የሆኑ ስውር የሆኑም ጸጋዎች ስለሰጠን እሱን እናመሰግናለን አሉ النعم الظاهرة الإسلام وتحسين الصورة وتسهيل الرزق ይሄ نعم ظاهرة ይባላል ላሉ والباطنة ما ستره الله من العيوب والذنوب والعورات قديما وحديثا እነዛ ኒዓሞች ድሮም የነበሩ አሁንም በአዲስም ያሉ የሆኑ ሲባል እንግዲህ ቀዲም ማለት ሩሁ ከተነፋበት ሰውየው ጀምሮ ያለው ቀዲም ይባላል ሐዲስ ማለት ደግሞ አዲስ የሚያገኛቸው ኒዕማዎች ናቸው ብለው የሚፈስሩ አሉ ወይ ቀዲም ማለት በአባት ባያትህ ላይ ያሉ ጸጋዎች ኒዓም ቀዲማ ይባላሉ በአንተ ላይ አንተ ያገኛቸው ደግሞ ሐዲስ والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه يا الله صلاتنا سلام بنبي بالله نبينا بالله ملائكتنا محمد بمبالوتنا ببيتسبوቻቸውም በባልደረቦቻቸውም ላይ ይውረዱ الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا ይሄ ተሽቢህ ይባላል እነዛ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቤተሰቦችና ሷሐቦች የነብያችንን ወይም የአላህን ዲን ለመርዳት ፈጣን አካሃድ የሄዱ ማለት ፈጣን ጉዞ የተጓዙ ሐቲት ማለት ሰሪዕ ማለት ነው ይሄ ተሽቢህ ነው ያለና የሮጡ እንደዚህ ሄዱ ዛሂራን ማለት አይደለም ወደ እስልምና ሲጠሩ እሺ ብለው ተቀበለው እስልምናን ያለማመንታት የተገበሩ የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዲን በመርዳት ተሽሚር ያረጉና የቸኮሉ وعلى اتباعهم እነሱን በተከተሉም ላይ ይውረድ اتباع يتبع جمع ነው الذين ورثوا علمهم የሷሐቦችን علم የወረሱ እነዛ ታቢዖች تابعون لهم بإحسان والعلماء ورثة الأنبياء علماء ደግሞ የነብያቶች ዋሪሶች ናቸው ይሄ እንግዲህ ለፍዙል ሐዲስ ነው ይላሉ ይሄ
በሌላ አባባል አሁን ሙቀዲማው ላይ ቢያመጡትም العلماء من بلغ النبي صلى الله عليه وسلم ورثة الأنبياء ነብያቶች ደግሞ ምን አላስወረሱም ብለዋል ገንዘብ ሳይሆን ያስወረሱት ዒልም ነው فمن أخذه فقد أخذ بحظ وافر ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናግረዋል ስለዚህ العلماء ورثة الأنبياء لو لا يجبته هذا لفظ حديث أخرجه أحمد وأصحاب السنن عن أبي الدرداء رضي الله عنه مرفوعا وفي بعدها زيادات وصححه ابن حبان والحاكم وحسنه حمزة الكناني ሌሎች የضعፉትም አሉ ይላሉ على كل الأحوال العلماء ورثة الأنبياء ናቸው أكرم بهم وارثا وموروثا ከወራሾች በኩልም ከሚወረሰው ነገር በኩልም ምን ይላቀ አደረጋቸው ይሄ أكرم بهم የሚለው ቁርአን ላይ እንግዲህ أسمع بهم وأبصر ይላል من صيغ التعجب من صيغ التعجب ما أحسن زيدا እንደምንል أحسن بزيدንም ይባላል ምን ያማረ አደረገው ማለት ነው أحسن بزيد አሁንም أكرم بهم ምን የተከበሩ አደረጋቸው ከወራሾች በኩል ዋሪሰን ተሚዝ ነው ወመውሩሰን እነሱ ወራሾችም ምን የተከበሩ አደረጋቸው የሚወረሰውም ነገር ይሄ ዒልሙ ምን የተከበረ አረገው أما بعد ما تقدم من البسملة والحمد لله والصلاة والسلام على رسوله وعلى آله وصحبه وأتباعه أهم كسالفكواتشو نقروش بوهلا مالتنا أما بعد فهذا مختصر يهالو ندي اسم الإشارة كتاب كسبسبت بوهلا كونا الإشارة إلى المحسوس إلى ودا الزقاجة نقر ይሄን ኪታቡን አዘጋጅተው ሲያበቃ ከሆነ ኹጥባዋን የጻፏት ይሄ ያዘጋጀሁት ኪታብ ማለታቸው ነው ወደሚታይ ወደ محسوس ነው ኢሻራው قبل الجمع ከሆነ አይ الحاضر في الذهن ማለት ነው አሁን ላዘጋጀው ለሰበስበው ያሰብኩት እዚህ ቀልቤ ውስጥ ያለው مختصر እንግዲህ مختصر ነው ይያሉ ነው 1568 አካባቢ ሐዲስ ነው አሸባ ብሉጉል መራም ቁጥሩ ስንት ነው 1500 የለም መጨረሻው ላይ በቁጥር የለም በእናንተ አልሙሂም የየአብዋቡን ሐዲስ ለብቻ የሚጽፉ ኑስኻዎች አሉ ሁሉንም ባንድ የሚጽፉ አሉ ወደዛ አካባቢ ነው ቁጥሩ مع هذا من ይላሉ مختصرون አሉ አጠር ያለ ኪታብ ነው አሉ يشتمل على أصول الأدلة الحديثية ሐዲሳዊ የሆኑ ማስረጃዎችን መሰረቶቻቸውን ያካትታል የሐዲስ ማስረጃ ኡሱሎቹን ያካትታል للأحكام ማለት لأحكام الشريعة እንግዲህ በطهارة ይጀምራሉ على الأبواب الفقهية ነው የረተቡት ከዛ أحكام الشريعة በሙሉ ያልዳሰሱት ነገር የለም أصول بايون أصل من الأدلة الحديثية بمساروتوچ ላይ ያካትታል حررته تحريرا بالغا تحرير ማለት እንግዲህ حررته ማለት هذبته ونقحته በጣም ድንበር የደረሰን ማስተካከል አስተካክዬ ነው ያስቀመጥኩት አሉ ለምን ليصير من يحفظه حفظ ያስፈልጋል ይያሉ ነው ሸባብ ይሄን ብሉግን ማሐፈዝ ያሐፈዙትም አሉ በصحيح البخاري የሚያሐፈዙ ሰዎች አሉ ብለናል الناس هممهم تختلف ስለዚህ ይሄን ያረኩት ለምንድን ነው አሉ ليصير ሊሆን ዘንዳ من يحفظه ይሄንን مختصر የሚያሐፍዝ ሰውዬ አካል من بين أقرانه نابغا ከጓደኞቹ መካከል ወጣ ያለ እንዲሆን نبغ ማለት يا شباب ወጣ ማለት ነው ያው ናቢገን اسم الفاعل ይባላል ወጣ ያለ እንዲሆን ማለት እነሱን የሚበልጥ እንዲሆን እዚህ መካከል አሁን ብንኖር ያሐፈዘው ከኛ መካከል ምን ይሆናል ወጣ ያለ ባህሪ ይኖረዋል ለምን ሐፍዟል ለምሳሌ ብሉጉል መራም ላይ ስለዚህ አይነት አህካም ያለ ሐዲስ አለ እስኪ ቀራብ ይባል የኔ ቢጤው ኪታቡን ታልከፈታ ይቀራው ያ ያሐፈዘውስ ምን ያደርጋል ያመጣል ባብ ማን ኪታብ ላይ ከሊ ኪታብ ላይ እንደዚህ ሐዲስ አለ ይልና እሱ ሲያመጣው ማስረጃው
يكون نابغا بين نعم أقرانه من بين أقرانه أقران مالت قادنيوش مالتنا طيب أي أمثاله ونظرائه ويستغني به الطالب المبتدئ جماري علم فلاقي جماري كونه ببلوغ المرام بتشا طيب ليصير من يحفظه من بين أقرانه نابغا ويستعين به الطالب المبتدئ جماري هنا تماري دقمو السن انداقزو سجمر እንግዲህ في الأوائل تنانش كتابوች ይቀራሉ እና በሐዲስ ዙሪያ ማለት ነው ለምሳሌ ان 40 بعده هذا وبعده عمده وبعده هذا እንደዛ ያሉ ነው ከታች ወደ ላይ ነው የሚከደው ስለዚህ طالب ጀማሪ የሆነ ተማሪ እንዲያግዘው ይሄ ኪታብ እሱን ولا يستغني عنه الراغب المنتهي انتهاء ላይ መድረስ የሚፈልግ ደግሞ እሱ ከብሉግ المرام አይብቃቃም ማለት ስለዚህ تحرير بالغ አድርጌዋለሁ ማሐፈዝ ነው የሚያስፈልገው ማለታቸው ነው አይ وقد بينت عقب كل حديث عقب ማለት كل بعد ማለት ነው ከየሐዲሱ በኋላ ሐዲሱን ዘክሬ በእያንዳንዱ ሐዲስ በኋላ አብራርቻለሁ አሉ من أخرجه من الأئمة من أئمة الإسلام ማን እንደዘገበው ከሐዲሱን ካወረድኩ በኋላ እጠቅሳለሁ አብራርቻለሁ ለምንድነው ይሄንን ያረኩት لإرادة نصح الأمة أمة مسلمون ማህበረሰብ ለመምከር ፈልጌ ምክንያቱም ዝምዬ ሐዲሱን አውርቼ ዝም ብል ችግር ሊኖርበት ስለሚችል ከላይ አውርቶታል እላለሁ ካለ እንግዲህ أخرجه البخاري ካለ ቡኻሪ ካለ ቡኻሪን ገልጠህ ታያለህ ሙስሊም ካለህም كذلك طيب ስለዚህ በየሐዲሱ በኋላ ማን እንዳወጣው ያንን ሐዲስ ማን እንደዘገበው ተናግሬያለሁ ይሄንን ያረኩት لإرادة نصح الأمة وعلو طيب ከዚህ እንግዲህ ሙስጠለህ የሚባል አለ ክታባቸውን ሲያዘጋጁ አላቸው የራሳቸው ሙስጠለህ እሱን ሊያስተምሩን ነው طيب فالمراد بالسبعة أحمد والبخاري ومسلم وأبو داود والترمذي والنسائي وابن ماجه عند حديث صفيه أخرجه السبعة قال سبعة ما نجا شباب سنتنا قطروا سبعة مالتنا السبعة مالت حديث صفيه سيابك عقب حديث من الأحاديث الواردة هنا أخرجه السبعة قالكم مفلقوا ማን ነው አሉ ይሄው የታወቁት الكتب الستة የሚባሉት ላይ ማንን እንጨምራለን مسند الإمام أحمد ስለዚህ ሰብዓ ስል ሰዓት እንግዲህ የለንም ያገባው ተራጅም ጽፈው ነበር ለነዚህ አኢማዎች أحمد الإمام البخاري والإمام مسلم والإمام أبو داود والإمام الترمذي وكذلك النسائي وابن ماجه أحمد والإمام الأوحد محيي السنة أبو عبد الله أحمد بن محمد بن أحمد بن حنبل الشيباني المروزي ثم البغدادي المتوفى سنة 41 و200 باتشرو أحمد بز ترقم ترجمة يبارك بخاري هو أبو عبد الله محمد بن إسماعيل بن المغيرة بن بردزبة البخاري بلدا الجعفي ولاء المتوفى سنة 56 و200 ያኛው እንግዲህ 241 ላይ ነው የሞቱት ይያሉ ነው الإمام أحمد ይሄኛው ደግሞ 256 مسلم هو أبو الحسين مسلم بن الحجاج القشيري نسبة إلى بني قشير قبيلة من قبائل العرب النيسابوري نسبة إلى نيسابور مدينة مشهورة بخراسان صاحب الصحيح المتوفى سنة 61 و200 361 هجرة لي مسلم أبو داود هو سليمان بن الأشعث الأزدي نسبة إلى الأزد قبيلة من اليمن السجستاني نسبة إلى سجستان مدينة بخراسان صاحب السنن المتوفى سنة 75 و200 307 عمس أبو داود ترمذي هو أبو عيسى محمد بن عيسى بن ثورة ابن موسى بن الضحاك السلمي بضم السين نسبة إلى بني سليم قبيلة معروفة ترمذي نسبة إلى ترمذ مدينة قديمة على طرف نهر جيحون المتوفى سنة
79 و200 379 ሁላችሁም አይማዎች يا شباب እንግዲህ في القرن الثالث ላይ ናቸው እስካሁን ያሳል طيب النسائي هو أبو عبد الرحمن أحمد بن شعيب بن علي بن سنان بن بحر النسائي نسبة إلى نسى مدينة بخراسان وهو آخر الخمسة المذكورين وفاة وأطولهم سنة توفي سنة 300 من أصحاب السنن الأربعة መጨረሻ የሞቱት እሳቸው ናቸው እሳቸው ሶስተኛውን ሞልተው ወደ ስንተኛው ገባ ብለዋል ማለት ነው ወደ አራተኛው ቀን 303 ابن ماجه هو أبو عبد الله محمد بن يزيد المعروف بابن ماجه وهو لقب أبيه لا جد ولا اسم أمه خلافا لمن زعم ذلك وهاؤه ساكنة وصلا ووقفا يبدو خلافا اللبت لأنه اسم أعجمي الربعي نسبة إلى ربيعة مولاهم القزويني نسبة إلى قزوين بفتح القاف وسكون الزاي وكسر الواو مدينة مشهورة بعراق العجم المتوفى سنة 73 و200 ابن ماجه 273 ላይ ነው ዳኺራ ሄዱ تعالى ስለዚህ ለበንባ እዚህ ኪታብ ላይ ስናገኝ አንድ ሐዲስ ቀርተን اخرجه السبعة قالوا ደንባቸውን እንግዲህ እየገለጹ ነው እነዚህ اصحاب الكتب الستة እና الامام احمد ማለት ነው وبالستة اخرجه الستة ካልኩ ደግሞ አሉ ስድስት በማለት ምፈልገው من عدا احمد احمد كاحمد ውጭ ያሉትን ነው احمد ይቀራል طيب وبالخمسة اخرجه الخمسة ካልኩ ደግሞ አሉ من عدا البخاري ومسلما ሚማን ወደታች ነው ወደ ላይ የጻፈው የናንተ ሙስሊም ላይ ቆምና ያረጋት ወደታች ነው ይመለሳል ወደ ላይ ነው ቆሞ የሚባለው የኛ ወደታች ይመለሳል منصبنا يا شباب ይሄ አዳ የሚባለው እንግዲህ فعل ነው فاعل ውስጥ አለ البخاري مفعول به ነው ومسلما بمفعول به ነው የሚታጠፈው رواه الخمسة ካልኩ ማን ይቀራሉ አሉ بخارينا مسلم ቀርተው السنن الأربعة أصحاب السنن الأربعة مسند الإمام أحمد باند يقطرال خمسة بمالت يهننا مفلقال وقد أقول الأربعة وأحمد عندنا نجزي خمسة ملون مصطلح تتشمن لالوال أخرجه الأربعة وأحمد لالهني معنى عندنا يا شباب خمسة بلو أردت أصحاب السنن إن أحمد ناتشو بلوال أخرجه الأربعة وأحمد قالوا እንደዚህ መጠቀማለሁ አንዳንድ አሐዲሶች ላይ አለ وبالأربعة من عدا الثلاثة الأولى أخرجه الأربعة كالكسا من مالتي نوال መጀመሪያ እዛ ሰባት ስንቆጥር የቆጠርናቸውን ሶስቱን የመጀመሪያዎቹን እንተውና መጨረሻዎቹ ናቸው የሚሆኑት እንግዲህ አህመድ ቡኻሪ ሙስሊም ይቀራሉ أخرجه الأربعة ከተባለ أصحاب السنن الأربعة وبالثلاثة أخرجه الثلاثة كالكو دقمالو من عداهم وعدا الأخيرة يمجمريا وشوستو يقارونا أحمد بخاري مسلم يقارونا الناس قامان يتشمرال يمجرشو مان ابن ماجه يتشمرال فلذا أخرجه الثلاثة كتب على زبلغ المرام لاي مصطلحه مان مالتنا أبو داودنا ترمذي نسائي من أصحاب السنن الأربعة ما ننوت علن ابن ماجه يقرالو كنزا كمجمرياዎቹ ሶስቱም ይቀራሉ وبالمتفق عليه متفق عليه ካልኩ ደግሞ አንድን ሐዲስ ዘክሬያለሁ البخاري ومسلم የተፈለገበት ቡኻሪና ሙስሊም ተስማምተውበታል ማለት ነው አሉ وقد لا أذكر معهما نعم الناس قال ما ننم لا وصاك الله حديث في مسند الإمام أحمد ميال في السنن الأربعة ميال صحيحين لا يكال حديث ما ننم بيتشا ذكر يزم الله ها ሁለቱን ብቻ ዘክሬ እንግዲህ ያሸባ አንድ ሐዲስ ቡኻሪ ወይ ሙስሊም ላይ ከተዘከረ جواز القنطرة ብለን ሶሂህነቱ ስለማጠራጥር ሌላ ቢጨመር ተአኪድ ነው የሚሆነው አለዛ ሌሎች ክታቦች ላይ ያለ ሐዲሱ
ቡኻሪና ሙስሊምን ብቻ ዘክሬ ሌሎችን ላልዘክር እችላለሁ ይሄን ማለት ቡኻሪና ሙስሊም ብቻ ናቸው ሐዲሱን የዘገቡት ማለት አያሲዝም እያሉ ነው ምክንያቱም እነሱ ዘንድ ከተዘከረ ሶሒህ ነው ሶሒህ መሆኑ ከተረጋገጠ ሌላው ተእኪድ ስለሚሆነ አንዳንድ ጊዜ ልተው እችላለሁ ሌሎች وما عدا ذلك فهو مبين ከዚህ ውጭ ያለ ተብራርቷል እንግዲህ አሁን ካልናቸው ከሰብዓ ውጭ ከሆነ ሐዲሱ እዛው ሐዲሱ በኋላ ምን ይላሉ رواه الدارقطني مثلا رواه البيهقي رواه ابن خزيمة ከዛ ያሉ እዛው በየቦታው አብራራለሁኝ ሙስጠለህ የሚያስፈልገው ለነዚህ ስለሆነ የነዚህ ሙስጠለህ ይሄን ይመስላል አሉ وسميته ይሄን مختصر ጠራሁት ይላሉ እንግዲህ ማንኛውም ነገር እዚህ ዱንያ ላይ ሲዘልቅ ስም ያስፈልገዋል ብለናል ስም ያስፈልገዋል አሁን እነዚህ ስሞች አሏቸው نعم ይሄ የሚያካትት ይሄንን ስም አለው ለየራሱ ደግሞ አለው የሸሪካው ስም ያሸበው ይሄ ግልጽ ነው አንድ ነገር ዱንያ ላይ ካለ ስም ከሌለው አይታወቅም ይሄ ጠረጴዛ ይባላል ይሄ ማይክሮፎን ይባላል ይሄ ኪታብ ይባላል ስለዚህ አልፌ ሲያበቃ ማናልኩት ይያሉ ነው ኪታቡ وسميته بلوغ المرام من أدلة الأحكام ይሄ እንግዲህ አሁን ለኪታቡ ስም ነው ግን قبل أن يكون علما بلوغ ማለት መድረስ ማለት ነው ያሸባብ የበለገ መስደር ነው በለገ يبلغ بلوغا مرام ማለት መስደር ሚሚ ነው ቀስድ ማለት ነው ሐሳብ መድረስ የቀሰርከው ነገር ላይ መድረስ ማለት ነበር አስሉ ሙዳፍና ሙዳፍ ኢለይሂ ላኪን አሁን ምን ሆኗል ይያልን ስም ሆኗል ለኪታቡ معناውንም اعتبار እናረጋል من أدلة الأحكام والله أسأله هنا ملو أسأل إلى لنانتا حالو አለው የለውም ተለያዩ ንስኾች እኔ አለው እንግዲህ والله أسأل ከሆነ ይሄ አላህ በነስብ ብቻ ነው የሚቀረው أسأل ለሚለው ምን ስለሚሆን مفعول مقدم ይሆናል أسأله ሀከ ገባ ሁለት ምዕራብ ይቻላል አላህ ላይ طيب እንደውም መረፈዑ احسن ይሆናል طيب والله أسأل ከተባለ ነው ምንለው يأسأل مفعول ስላልመጣ ضميሩ الله تعين نصبه على المفعول والأسأله ከተባለ ደግሞ ይሄ እንግዲህ اشتغال የሚባል ነገር አለ من باب الاشتغال አርገን والله أسأله ይቻላል من باب الابتداء والخبر والله أسأله الله ለምነዋለሁ አሉ ألا يجعل ما علمناه علينا وباله ያወቅነውን ዕውቀት በእኛ ላይ ወባል እንዳያረግብን ወንጀል እንዳያረግብን ጥፋት እንዳያረግብን አላህን ለምናለን ስለዚህ ያጀበ ማወቅ መስኡልያን ኃላፊነትን መውሰድ ስለሆነ ያወቅነው መስራት ላላወቁ መንገር ያ ካልሆነ ባወቅነው ማንሰራ ማናስተላልፍ ከሆነ ያወቅነው ዕውቀት በእኛ ላይ ምን ይሆንብናል ወባል ስለሚሆን ጥፋት እንዳይሆንብን ያወቅነው ዕውቀት አላህን ማጸናል وأن يرزقنا العمل بما يرضيه سبحانه وتعالى الله ደግሞ መተግበርን እሱን በሚያስወድድ ነገር እሱን የሚያስወድድ ነገር እንድንተገብር እንድንሰራ እንዲረዝቀን አላህን سبحانه وتعالى ማጸናል የጠራና ከፍ ያለ ጌታ ይላሉ نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله